دل دوبار بکاں یار در نئیت، درداں دل دوبار بکاں یار در نئے، من گار پہ شوہاز وپادار در نئے، من گار پہ شوہاز وپادار در نئیت، درداں دل دوبار بکاں یار در نئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ہمراہی ءَ منا شریف ابراہیم۔ مروچی ما اتکگیں نور خان بیزنجو میوزیکل کلب ءَ کہ اے وہداں چہ اے کلب موجود ایں، اودا ما گندگا ایں کہ ہر وہدا ادا سازندہ کایاں، ادا وتی ہما پناہ راستیں پیش داراں اور مروچی ما ادا اتکگیں کہ اے کلب ءِ تہا اے وہدی گوں ما ساڑی ایں شوکت ساحر۔ کہ شوکت ساحر ءَ ما گندگیں کہ آ وہداں چہ کہ اے پڑ ءِ تہا ہمگرنچ ایں اور شوکت ساحر ءَ ما اے حوالہ جست کنیں کہ آئی ءَ چنچو مشکلاتاں گوں دوچاریں اور آ اے پڑ ءِ تہا کدی ءَ چہ اے پڑ ءَ اتکا اور آئی ءَ دگہ بازیں چی چیزے آ دیتا۔ شوکت ساحر، سجن ساری ما ترا وتی گوادر سٹی نیوز ءِ اے پروگرام تہا ترا ما وش اتک کنیں۔ او درستاں چہ پیش تو مارا اے بگوش کہ تو اے پڑ ءَ چون اتکگے؟ تو او تئی استاد اے پڑ ءِ تہا کئے بیتا؟ من 98 ءَ چہ موسیقی شوق داشتا و ما ہشت ءَ وانگا بیتگاں۔ من 98 ءَ چہ کلبانی روگ و آیگ شروع کتا و منی ابتدائی استاد، استاد عبدالمطلب ایں، مطلب اسماعیل، اور آئی ءَ چہ رند پدا من استاد اصغر حسین کرا شتگاں۔ پدا من انچو انچو کلباں اینگو آنگو حمید گوادری کرا بیتگاں، خلیل سہرابی کرا، اشان کہ چو محفلاں پروگراماں چو مارا برتا گوں۔ آستہ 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 تاکہ من وت ہم 2015 وتی پہلا ریکارڈنگ کتا، مہلبیں چیال، اور منی استاد نام ایں اصغر حسین گا۔ پدا ایشی ءَ چہ پد من 2018 ءَ کہ استیں دومی ریکارڈنگ کتا، من دو کیسٹ ہم کتا۔ اچھا، تو مارا اے چیز بگوش کہ شریں انی ٹوٹلی انچو کہ تو یک نواری وتی نام گے، تو ٹوٹلی چکا تی نوار استیں اے وہدا شنگ و تالان بیتا؟ من دو نوار کتا۔ دو کیسٹ۔ اچھا، ٹوٹلی دو نوار تو کتا۔ اور تو مارا بگوش کہ تئی اے نواران تہا تئی پسندیدہ شاعر کئے کہ تو زیادہ ترا استیں دوست بہ بی؟ منا چونا مبارک قاضی صاحب، منا خیر دراہیں شاعر دوست، مرچی کہ بلوچی تو کہ لکھگیں بلوچی لکھی منا دوست بی، بلے منا مبارک قاضی شاعری دوست، سک باز دوست بی قاضی صاحب ءِ۔ اچھا، یعنی مبارک قاضی ءَ ترا دوستاں چہ گیشتر ترا دوست بیتیں۔ انچوش کہ میوزکی پڑ ہم بلاہیں پڑے۔ اور ادا ما گندیں کہ مختلف قسم ءِ استیں ساز استاں، آئین مختلفیں راگ گوشنت، راگ استاں۔ اے چچو تو استیں راگ زانے، تو اے بابت ءَ مارا سرپدی بدے۔ خیر، موسیقی یک بلاہیں دریائے، ما بلکیں آ قدہ نہ زاناں، بلے وتی قدہ ما چیزے زاناں، ہرچی کہ مارا استاداں گوشتا۔ چیزے راگ من زاناں وتی قدہ۔ راگ چون باز ایں، اور تئی پسندیدہ راگ کجام ایں کہ جو آ ترا زیادہ دوست بیتے، تو زیادہ ہر وقت تو ہمیں راگانی توکا شعراں سے طرز دے اور تو گنگنائینے؟ منی پسندیدہ راگ ایمن کلیان و کاپی ٹاٹ۔ توڑا اے وہدی مارا استیں اے راگ تو سنائینے مئے گوشداروکا۔ درداں دل دوبار بکاں یار در نئیت، درداں دل دوبار بکاں یار در نئے، من گار پہ شوہاز وپادار در نئے، من گار پہ شوہاز وپادار در نئیت، درداں دل دوبار بکاں یار در نئے۔ ما لوگ سوتکگاں وتی دنیا ءِ لالچا۔ ما لوگ سوتکگاں وتی دنیا ءِ لالچا، انگت بلے پرانی ہریدار در نئیت۔ انگت بلے پرانی ہریدار در نہ ئے، من گار پہ شوہازا وپادار در نہ ئے، من گار پہ شوہازا وپادار در نہ ئے۔ درداں دل ءَ دوبار بکاں یار در نہ ئے۔ قاضی کمار جاہ طلب زند مڈییں۔ قاضی کمار جاہ طلب زند مڈییں۔ چی کیسگ ءِ کمال کہ کلدار در نہ ئے۔ چی کیسگ ءِ کمال کہ کلدار در نہ ئے، من گار پہ شوہازا وپادار در نہ ئے، من گار پہ شوہازا وپادار در نہ ئے۔ درداں دل ءَ دوبار بکاں یار در نہ ئے۔ درداں دل ءَ دوبار بکاں یار در نہ ئے، من گار پہ شوہازا وپادار در نہ ئے، من گار پہ شوہازا وپادار در نہ ئے۔ واہ، زبردست۔ من گار پہ شوہازا وپادار در نہ ئے۔ مبارک قاضی ءِ یک پربندی ءَ کہ گوں وشیں ایمل کلیان ءَ ہما راگ ءَ گوں ما راستیں پیش کنگ ءَ ات۔ باز وش۔ چوشکہ ساحر صاحب، من ترا یک جستے کنگ لوٹاں۔ پیش ءَ کہ استیں ما دیتہ بیتگ کہ کجام بھی گلوکارے کہ وہدے کہ شتہ وتی مواد ءِ ریکارڈنگ ءَ یا ووکل ءَ شتہ اور آ وہد ءَ استیں بی ایم سی بیتہ، اور پروڈکشن بیتگاں، آیاں استیں گلوکاراں یک پے داتا۔ آ پے کتگ انت، گڑا گلوکارا ما وتی مواد، وتی ووکل، وتی ریاض، وتی سجی چیز اوکے کتا شتا، آئی استیں ریکارڈنگ کتگی اور شمارا استیں یا چیزے آ پیسہ داتا۔ بلے ما چوش کہ گندگائیں کہ انی اے دور تہا اے وڑیں چیز نیست ایں۔ ادا گلکار وتی خرچہ ءَ، وتی مواد ءَ خرچ کاں اور رو استیں وتی ریکارڈنگ ءَ کنتیں۔ اور باز ما استیں یوٹیوب ءَ ما گندگائیں گلکاراں، کامران داد بہ بی، سلیم بلوچ بہ بی، تنویر نظر بہ بی، یا کجام بھی گلکارے بہ بی، آیاں وتی یوٹیوب ءَ یک کسیں چینلے پچ کتا۔ آ وتی نصیر، مئے نصیر پسنی والا، نصیر پسنی والا بہ بی، ایشاں وتی یک بنائتا چینلے اور اس چیز ءَ زیراں مواداں وتی ہمودا اپلوڈ کناں۔ اور ہمودا سے کمائی ءِ یک ذریعہ ءِ ایشاں وتی جوڑ کتا۔ نی شما مارا بگوشے کہ آیا شما ساری ءَ چچو استیں چی بیتگے اور انی استیں چچو چی توکا شمارا آیا ساری ءَ گیشتر فائدہ ملتا یا انی؟ اگر انی گا شمارا ملگا ہے، آیا ترا یہ کمائی ءِ دگہ ذریعہ استیں، یوٹیوب چینل یا اے وڑی چیزے شمارا استیں؟ او منا یک یوٹیوب چینلے بھی استیں، سنگتی ءَ گونی چلائینگے نے۔ انگت تم کمپلیٹ نہیں، بلے انگت دیما بلکہ شر بہ بی۔ اور دگہ آ وڑیں مارا ذریعہ کر نہیں، آ وڑیں ہلکا پھلکیں کاروبارے من کنگا وتی۔ اچھا، پیسرا شما واسطہ شتر بیتا ریکارڈنگ ءِ بابت ءَ حوالہ یا کہ نا انی شتر کہ یوٹیوب ذریعہ مردم کمائی کنگا یا؟ یوٹیوب ذریعہ شتریں اور اشی دگہ یک پدا خوبی استیں کہ تو ظاہر جلدی بے نا۔ اولانی کیسٹے تو ریکارڈ کتا، کیسٹ استیں مارکیٹ ءَ اتکا، کسی ءَ زرتا، کسی ءَ نہ زرتا۔ انی اچ تو سوشل میڈیا ءَ تو مشہور زیادہ بہ گئے، مشہورت زیادہ ہیں۔ ساری بلکہ تو ہما ڈیلر ءَ تئی ریکارڈنگ ءَ کتا یا ترا پیسہ داتا، بلے انی تئی مشہوریت کم زیادہ تریں۔ آچی شوکت ساحر ءَ گوشگ ءَ کہ ساری ءَ بھی ہم اے چیز بیتی، بلے انی اے دور تہا کہ سوشل میڈیا کہ وہد ایں، اے دور ءَ مردم زیادہ مشہور بی، زیادہ استیں دیما ءَ روتیں، پرچہ سوشل میڈیا ءِ چاروک سک بازاں۔ اچھا، تو مارا دگہ چیزے بھی مطلب اے جست کن لوٹے کہ شمئے گلکارانی اڑ ءُ جنجال چی آں جو شما زیادہ گوں آیاں دیمپان ئے؟ مئے گپ اش کہ ما مستریں چیز ہما غریبی، غریبی است کہ مئے گشندہ بہ باں، من بہ باں یا دگہ یکے بہ بی، دگہ منا چہ ہستیں بلکیں سینئر بہ باں یا جونیئر بہ باں، باز انچیں گشندہ است کہ ماشاءاللہ وتی جاگہ سرا کمپلیٹ ایں، بلے باز انچیں گشندہ است کہ بلکیں آ ہما پریشانیاں گوں دوچاراں کہ آنی کرا آ وڑیں نہ نوکری، نہ روزگار، نہ کار، نہ بار۔ اور آ مطلب آ بلکیں انچیں مردم ہستن کہ آ وڑا آ لوٹاں کہ ما انچیں گشندہ ہستن، شریں آواز ہستن کہ آ لوٹاں کہ ما ہستن موسیقی بجنیں، بلے آہاں ہما لاپ ءَ ہم جنجٹ پریں۔ اور مارا دگہ سرکاری دگہ کوئی کمک کس کنگا نہیں۔ منی جندے وت بھی یک انچیں ہلکائیں کارے کنگا ہیں، بلکہ من پکائیں نوکری ءَ نہ آں، من بلکہ بازیں جاگہ انٹرویو داتا، بلے من نہ لگتگاں نوکری ءَ۔ ما وتارا کلبا بھی چلائینگا، وتی ہما ہلکا پلکائیں کار ہم کنگا، وتارا انچو چلائینگا۔ اچھا، دگہ جستے من ترا کنگ لوٹاں کہ نورخان بیزنجو کہ میوزیکل کلب ءَ شما چلائینگ ءَ، شما کدیاں چہ ایشی ءَ چلائینگ ءَ؟ چیچو است شمارا سال ایں کہ شمارا اے کلب گون ایں اور اے کلب ءِ چلائینگ ءَ شمارا کئے سپورٹ کنگ ءَ ایں؟ آیا شما وت ماں وت است ایں، ایشی است ایں، ایشی کنگ ءَ چلائینگ ءَ یا کہ شمارا دگہ کسے سپورٹ کنگ ءَ ایں اور شمئے دگہ اڑ و جنجال چی آں؟ اے کلب نورخان میوزیکل کلب ءِ نام اے 2005 ءَ چہ ابتدا بیتا، کزرا مسجد ءِ کرا بیتا۔ ساری ما بازیں پارٹی بیتگیں، بلے آ مردم نی درو در اتکا شتگاں، یعنی منا گون ایں، من وتاں گوں منی چیزے، من سنگت ہمے کلب ءِ ہمے بچ مچکاں کہ کلب ءِ تعاون کنگا ایں، باقی دگہ کوئی کس مارا سپورٹ کنگا نہیں۔ اچھا، ترا دگہ یک جستے بھی ہم اے کنگ لوٹاں کہ چوش کہ تو گوشگ ءَ ات کہ منی یک یوٹیوب چینلے است ایں، نی شمئے ریکارڈنگ بہ بی، شما یوٹیوب ءَ وتی اپلوڈ کنت۔ اگاں سیری ءَ روئے، پروگرام چیزے بی، اود شمارا وتی یک کمکے، ہما چیے کننت، پیسے شمارا استیں، اور اگاں دگہ یک پروگرامے شما بروئے، جیسے یک مزنیں ایونٹے بی، شمارا دعوت بدیاں، شما کہ اودر شمارا یک چیزے دینت، اور شیا چہ ہٹکے، شیا چہ ہٹکے دگہ یک کمائی ءِ یک انچیں ذریعہ چیزے آ؟ نہ، ایشی ءَ چہ علاوہ دگہ مارا چی کمائی ہچ نیست۔ مئے ہمیش کہ مارا یکے پروگرام یا با، یکے گانے ما وتی چینل ءَ اپلوڈ کنیں، مارا یکے پروگرام یا با سنگتے بی یا براتے بی، مارا محفل یا دیوانی یا مارا با پکنک یا جاگے یا اگر مارا ہما چاہ و پانے داں، باقی دگہ مارا چی کمائی ہچ نہیں۔ یک جستے کنگ لوٹاں، چونکہ تو تئی نوار ءِ ذکر ءَ کنگ ءَ ات، تئی ٹوٹلی اسے دو نوار شنگ و تالان بیتا۔ اور ایشانی تہا تو مارا گوشت کت کنے کہ آ کجام گانا بیتا کہ زیادہ تر مارکیٹ کتگے، زیادہ تر مارکیٹ ءَ یک ویلیو بنائیتا تئی ہمے نوارانی توکا ہما گانا یا؟ منی پہلا کیسٹ استیں، یک گانے استیں کہ شعر استیں، سلیم ثابت ءِ کہ آ مردمان باز دوست بیتا و ما ہر جاگہ کہ پروگرام برو، منا گیشتر سنگت اے گانا ءِ پرماش استیں، انگت آیاں ہم سلیم ثابت ءِ شعرے۔ تو ہمیشہ مارا کمو گنگنائینت کت کنے، ہمے کجام ایں؟ تو پدا بیا، پدا بیا، منا وش نبی۔ تو پدا بیا، پدا بیا، منا وش نبی۔ منی چم و گریواں، منی دلا وش نبی۔ منی چم و گریواں، منی دلا وش نبی۔ تو پدا بیا، پدا بیا، منا وش نبی۔ تئی بازار ءَ تہنا درآمد منا، شتے تو اے مردم منا چی کناں؟ تئی بازار ءَ تہنا درآمد منا، شتے تو اے مردم منا چی کناں؟ بگندے مئے دوستی ترا وش نبی، بگندے مئے دوستی ترا وش نبی۔ منی چم و گریواں، منی دلا وش نبی، منی چم و گریواں، منی دلا وش نبی۔ تو پدا بیا، پدا بیا، منا وش نبی۔ منا دور داتا سلامت ببات، نئے نوں مئے یاتا سلامت ببات۔ منا دور داتا سلامت ببات، نئے نوں مئے یاتا سلامت ببات۔ سلیما کدی بددعا وش نبی، سلیما کدی بددعا وش نبی۔ منی چم و گریواں، منی دلا وش نبی، منی چم و گریواں، منی دلا وش نبی۔ تو پدا بیا، پدا بیا، منا وش نبی۔ واہ واہ، سلیما کدی بددعا وش نبیت۔ سلیم ثابت ءِ یک پربندے کہ شوکت ساحر گوں وشحالانی ءَ درشان گوشگا ات۔ اچھا، ترا یک جستے کنگ لوٹاں، چرے آؤکیں وہدا، آؤکیں وقت ءَ تئی دگہ انچیں یک نوکیں نوارے یا چیزے وڑیں آئیگی ایں نا؟ او ما دو غزل ریکارڈ کتا، مبارک قاضی صاحب شعریں، یکے ڈولی بیگ شعریں، اور ما لوٹاں کہ ما دگہ انگہ چیزے گانا بکناں، کیسٹی شکلا بکناں، یل بدیانے۔ شوکت ساحر صاحب، تو وتی بازیں گپ و تران کتنگ و نی گڈ سرا مئے گوشداروکاں، گوادر سٹی نیوز گوشداروکاں، تو یا پیغامے یا کہ تو وتی یک چیزے دئیگ لوٹے؟ منی پیغام اش انت کہ ما وتی ملک ءِ مردماں، وتی بلوچ قوم ءَ چہ باز کوشاں کہ مارا حوصلہ افزائی، ہمشانی حوصلہ افزائی ءَ چہ ما انچکا اتکگیں اور پدا ہم منی ہم کلوہ اش انت کہ وتی پنکار، وتی ادب، وتی گشندہ اور وتی ایکٹر، وتی اسم زبان ءَ ترجیح بدے، وتی زبان ءَ توجہ بدے، وتی پنکاراں کدی بھی مایوس مکن۔ ایکٹر باں یا کہ پنکار باں یا شاعر و ادیب باں، وتی زبان ءَ مردماں دوست بدار۔ جی گوادر سٹی نیوز چاروکاں، مروچی مئے دیوان ءِ مہمان ات شوکت ساحر کہ گوادر ءِ یک نامی ئیں گشندہ ات کہ آ وتی سفر ءِ بابت ءَ ہیال ءُ لیکہ آں درشان کنگ ءَ ات کہ آیاں چونیں مشکلاتاں گوں ہم درپیش آں اور آیاں وتی افتتاح چون کتا اور آئی وتی یوٹیوب چینل ءِ بابت ءَ بھی ہم گپ جت کہ شوکت ساحر نام سرا مئے یوٹیوب چینل ءَ کہ ہر وہدا مئے نوارے کہ ما سے چی کنیں، ما اودا اپلوڈ کنیں۔ یک برے پدا ما شوکت ساحر ءِ ما باز منت واریں کہ آئی ءَ وتی وہداں چہ وہد کشت ءُ مارا وہد دات۔ من ءَ شریف ابراہیم ءَ ءُ گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا ءُ موکل بدیتاں گوں یک دگہ پروگرامے ءَ۔ نی من شوکت ساحر ءِ گوں اے سوت ءَ وتی پروگرام ءَ آسر کنیں۔ اللہ ءِ باہوٹ ءَ۔ اے دنیا ءِ سری دوری ترا منت ہزار رندا۔ اے دنیا ءِ سری دوری ترا منت ہزار رندا۔ نہ چارے تو اگاں ساتے جہان ءَ چم دگہ بازیں۔ اگاں تو چم من دل گران ئے منا محرم دگہ بازیں۔ منا قاضی شگانی چو مکاں پہ شیشگ ءِ آفا۔ منا قاضی شگانی چو مکاں پہ شیشگ ءِ آپا۔ اگاں تئی موڈ ءُ شش پیکے نہیں سرجم دگہ بازیں۔ اگاں تو چم من دل گران ئے منا محرم دگہ بازیں۔